መስትያት ቤትና شمونت مقابيت أحقراوي معلت دك انستيو أب كتما فرانكفرت جرمن أب حد معلتن أب حد علتن أب كلت أداراشات تتنبيلو أب الداراش فتحن أداراش ملكن مستيات بيتنا أب أداراش فتح ترخيباز أبتو درو تختاتي لكم ونيركم نتي أب أداراش ملكي زنبره هقدفاوي تنبلكا حد جرمناو غازت انيات عزيبو نيرو دك انستي هقدف نبت داراش ملكي كأتوان كلوا أب مجدد أنيحو زحتة جرمناو غازيتنيا بقانقوا جرمن ملسخ هباء فتم بقعات بزي منبارن مستي أب جرمن تصنحو عمتات أجنازيبكا كساب كندي كاب موههات وي انتجريشن رحقاني نبرا مجمات أيت أجمن. Gespräch wird Lieder auch getanzt, gab auch Gespräch, wir reden auch alles. Was ist für die Frau heutzutage wichtig? Ja, die ja. بزخونه كابتي دخم ملكت قانقوا جرمن اتأزيو دخم التحساسبا سلازخفئ ناب قالاتن كنسجر. Und warum machen wir nicht? Machen Sie Ihre Kamera aus. كاميرا أطفأيا نجيرك كاللخو نهزبي يتجنقو انت اخاد ليخا كتهرمني قدفن خصمبلي كاميرا أطفأيا أب channel كا زخونة فيديو نعين مسلي زرقي انت زرقحكا كنرأي إينا غازتينيا سلامتاي تزنتلني مسبلا إذا سبيتي نمستيات بيتنا زي متن بعلق قال تتقيمها صريفات تخيدا Situation als Frau in Deutschland ist. Fragen die deutsche Frau. Hab ich gefragt, nicht nur Deutsche. Dann brauchen die her. Ist ja internationaler Tag der Frauen heute. Ja. Wer, da kommt irgendein Video auf dein Hessen-Camp heute. Dann hast du aber mit mir zu tun. Seit wann sind wir per Du? Weil du mich einfach belästigt hast. Sie. Und in Eritrea den Frauen, wie geht's denen? Was wir دكنستي إرترا كم يالوا صبو بطعمي مش جرمن زول فللي كما يمثل زخونه فللي يبلون كله صبو إذا سبيتي قربيلا نجايش نادو سلام كتبهم النابلت غازيتنيا تهدد. Ich bin in Eritrea geboren als Kind. أنا أبي إرترا توليدة قل عن كل خو نبز متي إرتراويان دكنستيو أبزلع على درجة سلزبت إحنا لومي كبعل متي لخو إرتراويان دكنستيو معرنتنا أرجعيسنا إنا دكنستيونا أب أوان درك مثلاً يجهز نيرو جن تقاليسن تعويتن بزعباتي قد مخلت عامت هالزنبر قينات تقراي انتي تبلي أنا بزي إنيرة كان مخلت عامت كا أب إرترا قينات هاي نبرن قينات تقراي مالتي إيه بزعبو أس أيفلت أني بزعباتن تأثيرن زلوا دكنستيخة قال سلازخونات استأثرت يلان بزعبا انك تحسبي ويتك على سدو دكنستيو سلازخونا يكونان تأثيرن كالق مخنياتات اللون بزعبا أب إرترا زلو تسقط دكنستيو انتي تبلي بزعبو يسمعكن يلن كا بزحات إرتراوان وتدرنا نوي حوام كم استسددوا يقلصيهم كم يترئيو ازي ولقاوي مخنيات سدتومي أبزون كومي زلي حجگن كم ناي دك انستي ارستي ناب كالا ارست سلازوسدكاني زبلي باللين ناتي قداك ايكونن Seine Gründe und dann muss aber nicht flüchten, oder? Nein, aber Sie bringen mich von Thema Frau auf andere Themen. Ja, aber es gibt auch viele Frauen, die flüchten. Das ist jetzt nicht mein Thema, okay? Dankeschön. Er hat andere Absichten. Nee, ich habe die Absicht nicht, Frage, ja. Hey, hallo. Belästigen Sie Leute. Mach dich weg, sonst fällst du gleich. سلامتا إخان خالو دك نسيو زي تحتن سلامتا إني إرتراويان طرح Warum? Ist das die richtige Art? Den Frauen gut? Ist gut. Ja? Gut. Aber es ist Krieg, Gefängnis. Krieg muss. Aber viele sind geflüchtet aus Eritrea. Warum? Ja, egal. Wer gibt den Krieg? Viele gestorben, jetzt im Krieg vor 2 Jahren. أبزنا كل عامتات كوينات بزحات مويتهم دو تبلي أي موتون حق يكونن قال إرتراويان دك انستيو حرنت يبلنان يبلاين إزم كوم زبلو فرقهم إثيوبياويانيم دك انستي إرترا كم يالو هلواتن بزحات يسدد اللوا نعا انتك على سلندو رقص أنيا ديخا كلن إرتراويان مخانن نجرمن نمتلالنبر إرتراويان أيكونان إثيوبياويانين أمو إثيوبياويان دك انستيو حماق انتلوا دمسي أيتخون لن انديخي زفلت إيه باللين نجرمن جن يتهللوا اللو اتم حدا دحانيم اتم حدا جن إثيوبياويان ديم إرتراويان كفلت اللوام
ግን እኮ ነፃነት ፕረስ የለን ሰባት ይእሰሩ እዮም እወ ማእሰርቲ ዘሎ እዩ ገለ ዝበደለ ክእሰር ንቡር እዩ Ja, aber nicht beleidigen. Nicht beleidigen. Sie dürfen das oder was? Aber beleidigen? Beleidigen? Gehen. Mach dich weg. Ich weiß gar nicht, was. Und die Frau in Eritrea, ist die frei? Wie würden Sie sagen? Weil wie sehen Sie jetzt auf Eritrea bezogen? Was wünschen Sie den Frauen von Eritrea? Frauen. No, نحن أسود راكين هل يدمر له؟ نانستي معايتي تراحيلني نانستي معايتي تراحيلني نحن مسوق رانا እንቋዕ ፀሓና ትግርኛ እንቋዕ ፀሓና ሓጎሰና In Eritrea ist auch okay, alles gut. Denen geht's nicht schlecht, denen geht's super. Also wir hatten vor 2 Jahren in Eritrea keinen Krieg. Wir haben nicht so viele gestorben. Das ist jetzt nicht mein Thema, okay? መስትያት ቤትና መስትያት ቤትና ንሐቀኛ ምስሊ ኤርትራ ንምንጽብራቕ ዝተፈላለዩ ጽሑፋት ተንቀሳቓሲ ምስልታትን ቃለ መሕትታትን ሒዛ ብዘካርያስ ክብረአብ እናተዳለወት እትቐርብ መደብ እያ كفوت لساني من يزعصوني هاي سجدن علي عبطاقوت ملاخي قطاوخي بنا مسلي فتحي